دونك السلام عليكم شباب، مرحبا في هذا لا فيديو جديدة بالنسبة للتصحيح يعني لي برودكسيون اكريت في لاشين ديال البيضاوي للمعرفة والعلم. دونك نتمنى انكم تكونوا كتستافدوا مزيان. اليوم غادي نشوفوا هاد لا برودكسيون ديال الزميل ديالكم اللي صيفط ليها عبر الواتساب. نشوفوا كيفاش دايره لا برودكسيون، نحاولوا نيفاليوها يعني شكلا ومضمونا، ونعطيو الرأي ديالنا فيها بيان سور في طريقة الكتابة وكذلك في المعلومات اللي فيها. دونك كما جرت العادة نشوفوا أول حاجة هو au niveau de la forme. دونك لا فورم تتبان ليا داكور، كتبان ليا لا فورم شوية ناقصة شوية. علاش؟ حيت كاينين بزاف ديال الفراغات. دونك نتوما تعودتوا على اننا كنقولوا في لي برودكسيون اكريت. هادشي علاش كنطلب منكم تفرجوا في لي برودكسيون اكريت كاملين اللي درنا في لاشين، على واحد الحاجه، ان ماشي دائما كتلقى ليتيديون كيرتكب نفس الاخطاء. دونك حتى فاش كنصحح انا راه كنصحح غير الاخطاء ديال هذاك ليتيديون. الا تفرجتي بزاف ديال لي برودكسيون دونك كتكون عرفتي بزاف ديال الاخطاء اللي ارتكبوهم الاصدقاء ديالك. هنا او نيفو د لا فورم ناقصه شويه. علاش؟ ما كتبانليش لا انتروداكسيون معزوله بوحدها مزيان، الديفلوبمون تيبان لي تما فيه جوج ديال لي باراغراف ثلاثه. دونك كما قلنا في لا فورم خص مازال تزيد تخدم على لا فورم شويه. في المضمون دونك حتى في لا فورم غادي نبقاو نهضروا عليها. دونك غادي نشوفوا المضمون دابا، نحاولوا ايفاليو l'écriture ديال الزميل ديالكم. Actuellement, nombreux sont les gens qui trouvent que pour réussir socialement, il faut travailler. Par contre, d'autres préfèrent les jeux d'hasard ou d'argent, comme les jeux de cartes, de loterie, la loterie, etc. Donc, laquelle des deux opinions est la plus raisonnable? Et satisfaisante. Donc, très bien, مزيان. Au niveau de la production, مزيانة. Donc, دار لينا une introduction مزيانة. Juste هذيك la question, donc laquelle des deux opinions est la plus raisonnable? غادي ترجع هذيك، دونك غادي ترجعها تجي مورا لا لوتري مباشرة، ما تهبطش دير السؤال بوحدو. Premièrement تما خاصك واحد لاكسون. دونك برومييرمون يعني خص باش تجي باينه ليا ديك لانتروداكسيون معزوله على le développement. Premièrement, on commencera par discuter la première thèse, d'autre part la deuxième, puis on finira. D'accord. D'accord, فهمتك هنايا شنو درتي، ولكن هادشي اللي درتي سي premièrement, on considère pour discuter la première thèse, d'autre part, donc, d'autre part, deuxièmement, on étudiera la deuxième thèse, puis on finira par une conclusion, une synthèse ou là une conclusion entre une conciliation, d'accord, conciliation. شنو هي لا كونسيلياسيون؟ لا كونسيلياسيون دونك التصالح ما بين لي دو. داكور، ماشي مشكل. دونك هادشي باقي كنظن باقي محسوب على لانتروداكسيون. دونك هادي راه كلها لانتروداكسيون. بوغ موا راه لانتروداكسيون راك درتي فيها بزاف. داكور، وهاد برومييرمون اون كومونسرا باغ ديسكوتي، من الاحسن انك ديرها قبل من لا كيسيون. داكور، اولا تحيدها كاريمون يعني تمايا راه ماشي مشكل الا حيدتيها. Concernant la première, donc derrière le développement, concernant la première catégorie, on pense qu'il faut travailler. On peut dire que leur choix, bon, concernant la première catégorie, qui pense qu'il faut travailler, on peut dire que leur choix est dicté par les raisons suivantes. ما نرجعش للسطر. les raisons suivantes دير بوان ودير tout d'abord. داكور، هادي يمكن راه شي منهجيات كتشوفوهم في اليوتيوب وكيكونوا كاتبينهم اساتذه بحال هكا. داكور، يمكن هاد المنهجيات راه جو سوي با داكور، انا ما متفقش معاهم بهاد الطريقه هادي، حيت كما كنعرفوا دائما لانتروداكسيون خصها تكون معزوله بوحدها، لو ديفلوبمون معزول بوحدو، لا كونكلوزيون بوحدو. سينو الا كل مره كنقز سطر ما بقاتش اون برودكسيون اكريت، راه ولا ان تكست
بحال تندير لا ديسيرتاسيون في لا فيلوزوفي ولا شي حاجه كيولي لو تكست عندك كبير بزاف. لا ديك ندير par les raisons suivantes ou la part de nombreuses raisons par les raisons suivantes غادي دير دو بوين ديك tout d'abord غادي تطلعها الفوق ديرها مباشره تزيدها d'abord ولا tout d'abord. Pour réussir l'action forme E, dans leur vie, il vaut mieux qu'ils avoir un travail. Un travail, un travail stabilisé, point. Ensuite, on peut ajouter une raison plus forte. Mais déjà, une raison plus forte, ensuite, on dit la raison d'y en plus, gagner de l'argent halal. Pas plus. Ensuite, gagner de l'argent halal. Ça fait. Surtout pour les musulmans, car le bon exemple, le messager de Dieu, le bon exemple du messager de Dieu, nous a commandé d'éviter la loterie. Point. Enfin, l'argent de haram, l'argent de haram ne dure pas et c'est mieux avoir un salaire continu. C'est mieux avoir un salaire continu. D'accord. مزيان دونك رجعتي للسطر بلا ما دير ديك تيغي كتب نيشان. Et ce qui concerne la deuxième catégorie, ماشي en ce qui concerne la deuxième catégorie, ceux qui refusent totalement l'idée précédente, en effet, ils gagnent beaucoup d'argent. À titre d'exemple, arrive jusqu'à les milliards. D'accord. Donc, ils gagnent beaucoup d'argent. Par ailleurs, ils ne souffrent pas beaucoup pour gagner de l'argent. Il suffit seulement de devenir des nombreux pour gagner. Pour deviner des nombres pour gagner. D'accord. Donc هنايا قبل ما نشوف لا كونكلوزيون فين هي كما قلنا au niveau de la forme خصك تقاد شويه la forme مزيان. au niveau ديال les arguments اللي عطيتي ils ne sont pas trop forts ولكن مزيانين ça passe donc مزيانين ما كديرش دي زيرور بزاف ديال l'orthographe ni de grammaire donc c'est déjà bien. Donc bref, le travail est le moyen le plus sûr et le plus loyal pour gagner la vie et rien ne peut égaler avec il. Et rien ne peut l'égaler. L apostrophe égaler avec il. Finalement, on peut se demander comment peut-on éviter ces jeux dans notre société. D'accord, très bien, ma biage. C'est la conclusion, ma biage. Donc pour la production écrite, ما غاديش نقول لك انا لا برودكسيون ديالك راها مزيانه ولكن خصها تحترم شي شويه بعدا او موان تحترم الشكل يكون مزيان يكون واضح فيها الشكل كما قلنا لانتروداكسيون مزوله لا ديفلوبمون مزول ولا كونكلوزيون مزوله. ensuite خص بون لي ليان لوجيك استعملتيهم مزيان ما عندي ما نقول عندك دي زيدي عندك دي زارغومون اخطاء قلالين عندك دونك راه الا احترمتي غير لا فورم راه tu peux avoir واحد لا نوت اللي غتكون مزيانه ومزيانه بزاف ميم في لا برودكسيون ديالك.